AVE. كيف انت يا ساكسي وقت الكون حالي في وقت الكون الخير جيوبك كيفهم كيف الكياسات في وقت الكوفر فو ساكن تحت سقف المواجهة. دنيا كل يوم تعطيك امتحانات ومش في دوب الفات تعديهم في ارض الواقع. مش مشكل كان بديت مسفر، المشكل كان باش تبقى مشروع تمش كيف حفنة جمر ويديك عمرهم ما يتوجعوا. يتعدى العمر في لحظة كي جا يقيس فيا يلقى مسافتو طولها قد من عينو لحاجبو. العمر اذا مشى مش كي تصب راس الماء ما يرجعش، مش كي تصب راس الماء العمر اذا مشى، مش كي تصب راس الماء ما يرجعش. الخسارة الوحيدة اللي تفرح هي كي تتعارك انتي مع ضميرك ويربحك، يلومك كي تغلط يتكلم وما عندوش لوطة ما تسمعو ينصحك. في بالي الكيس مهما كان طويل ديما يقعد تحت العجيل واللي تشجع فيه باش يطلع قرون وما تبهتش كان نهار يمضحك. ما نطولوهاش وهي اقصر من الجيب ميني ما تنساش، الحقيقة مرة لازمك ما تيفاش، الخيط في الصورة ماهوش في القماش، طيشت الكتاب صفحة ما تويتهاش. وكان وصلت حطيتك في عيني حاول باش ما تبكيش، ساقي ما نقريش تقف ما نخليش حتى سقوطية كي تتحط في سيجار وما نكميش، وكان كميت مبوخ لا ما نخزناش، تعلمنيك روحك وما تحبليش، وكانت عالديمقراطية كذبة كبيرة حتى الباب ما يعديش، تتكلم ياسر لين ريقك تحبسيش عليك. بلي صفة وحدك في الماضي باش كي تجي تذوق وانت تلقاها مبني، ماهوش مش حاحلي ما عطاكش لامان، كي تعانق لفرحته ما عادش تدوان. الشيخة تغمض عين الوجيعة وكي تحلها باش تلقى روحك على تراتش الدمان، وما تنجم تقنع الورقة كان ما يبدا قلمك مبكج مليان. ربيتك ساقين باش تجري لا مش باش تناقص بيهم اللي جري، تعطل في غيرك باش تخلط قبل زاد في بالك وصلت سيار. في الاخر كي توصل للعين تلقى سم في بلاصة الماء تتغم في وسط البلاد. جيوبك كيفهم كيف الكياسات في وقت الكوفر فو ساكن تحت سقف المواجهة. دنيا كل يوم تعطيك امتحانات ومش في دوب الفات تعديهم في ارض الواقع. مش مشكل كان بديت مسفر، المشكل كان باش تبقى مشروع تمش كيف حفنة جمر ويديك عمرهم ما يتوجعوا. يتعدى العمر في لحظة كي جا يقيس فيا يلقى مسافتو طولها قد من عينو لحاجبو. العمر اذا مشى مش كي تصب راس الماء ما يرجعش، مش كي تصب راس الماء العمر اذا مشى، مش كي تصب راس الماء ما يرجعش. جيوبو كانوا فارغين وكيخدم على روحو ولاو كيما ستاد في ماتشوات الدربي، ترجم في سكات بسبيتشوات بالعربي، رشم عادات في بريتشوات يسربي، نحى قلبو حطو في وجهو وخزر بيه. وانتي قلبك كانت تخاف لا تجي وحدة تسرقهولك خليه في الدار وما عادش تدور بيه. قصة موجودة كان في البركة خاطر بحر وفي ذهب مكتوبة، ما غرتناش الشهرة حتى كينا حاط الروبة، ما تلومش عالسراق وانتي دارك بابها بلا شكوبة، وبيناتنا حتى كي تسكر الباب الكتبين ما تسلمش، ماكش تصويرة كي تشوف الظلم قول الحق ما تبكمش، والشيطان كي جا لتونس فكولو صنع صباح بطل ما يخدمش، والذكي مش اللي يفهم كل شي ملا شكونو، الذكي بالحق هو اللي يعرف وقت يعمل روحو ما فهمش، شبعان في قرشك كما عندك ما يجع في تفكيرك، صاحبي السقف اللي فوقك هو بيدو يجي يلقى متاع خيرك. اسرار الناس امانة في بيرك، حل parenthèse وحط في تفسيرك. قولك احساس غرقته في كاس، اتعب هو الساس لي هزز مصيرك. بعرقي سقيت راس مالي، لكس تخاف تخاف بنيت راحت بالي. ويا جور لموت جيت ما لقيت سؤالي، علاش في وقت الشدة صب ما لقيت كان خيالي. وانا بعرقي سقيت راس مالي، لكس تخاف تخاف بنيت راحت بالي. ويا جور لموت جيت ما لقيت سؤالي، علاش في وقت الشدة الزب ما لقيت كان خيالي. في وقت الشدة لقيت كان خيالي. جيوبك كيفهم كيف الكياسات في وقت الكفار. جيوبك كيفهم كيف الكياسات في وقت الكفر. ساكن تحت سقف المواجع، دنيا كل يوم تعطيك امتحانات ومش في دوب فات، عديهم في ارض الواقع. مش مشكل كان بديت مسفر، المشكل كان باش تبقى مشروع. مش كيف حفنة جمر ويديك عمرهم ما يتوجعوا. يتعدى العمر في لحظة كي جاي يقيس فيا يلقى مسافتو طولها قد من عينو لحاجبو. العمر اذا مشى مش كي تصبو راس الماء ما يرجعش. مش كي تصبو راس الماء، العمر اذا مشى مش كي تصبو راس الماء ما يرجعش.